اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دیتا ہوں صاحبزادہ حذیفہ ربانی کو کہ وہ آئیں اور نعتیہ کلام پیش کریں۔ صاحبزادہ حذیفہ ربانی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میاں آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، اماں آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، بی بی آمینہ ستے اجوی آقا دے نالے ساری دنیا تو بے مثالے، اماں آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے، بی بی آمینہ اے میرے رب کے دولارے، اے میرے رب کے دولارے، رب کے قرآن کے سپارے، رب کے قرآن کے سپارے، اے میرے رب کے دولارے، رب کے قرآن کے سپارے، ذکر سب میں تیرا پیارے، ذکر سب میں تیرا پیارے، ذکر سب میں تیرا پیارے، تجھ کو قرآن یوں پکارے، الذی انقذ ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک، اے میرے رب کے دولارے، رب کے قرآن کے سپارے، ذکر سب میں تیرا پیارے، ذکر سب میں تیرا پیارے، ذکر سب میں تیرا پیارے، تجھ کو قرآن یوں پکارے، الذی انقذ ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک، آقا تیری انگلی کا اشارہ، آقا تیری انگلی کا اشارہ، کرے مہتاب کو پارا، جوڑ دے پھر دوبارہ، الذی
أنقذ ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك میں ہوں تیرا نام لیوا میں ہوں تیرا نام لیوا نام تیرا میٹھا میوا نام تیرا میٹھا میوا میری مدحت تیرا شیوا الذی انقذ ظهرك ورفعنا لك ذكرك الذي انقذ ظهرك ورفعنا لك ذكرك اے میرے رب کے دلارے رب کے قرآن کے سپارے ذکر سب میں تیرا پیارے تجھ کو قرآن یوں پکارے تجھ کو قرآن یوں پکارے الذی انقذ ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اونچا نام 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 صحابہ دا اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اونچا نام صحابہ دا اونچا نام صحابہ دا مومن گج وج لاوے نعرہ صبح و شام صحابہ دا اونچا نام صحابہ دا اونچا نام صحابہ دا مومن گج وج لاوے نعرہ صبح و شام صحابہ دا اونچا نام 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 صحابہ دا اے ہن نبوی رنگ وچ رنگے اے ہن نبوی رنگ وچ رنگے جنت خود جنانو منگے رضی اللہ تعالیٰ تمغا رضی اللہ تعالیٰ تمغا ہے انعام صحابہ دا اونچا نام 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 صحابہ دا اعلیٰ رتبے عظمت شوکت شان مقام صحابہ دا اونچا نام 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 صحابہ دا